السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ اش اخباركم؟ هانيين؟ كنتمنى ملا تكونوا على خير وبخير. معكم اسماء دوريون. بغيت نشارك معكم اليوم الخبز ديال الزرع اللي كنديرو بالزرارع وكنخلط مع شويه ديال الفرص، كيجي زوين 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 وخصوصا بنين وسهل. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je voulais partager avec vous ma recette du pain de blé. Vous allez voir, c'est très facile et surtout c'est très bon. Je vais vous donner les ingrédients. غنعطيكم المقادير البنات. عندي زلافه ديال الطحين فورست 300 غرام، 300 غرام دو فارين تيب 45. عندي جوج زلايف ديال الزرع اللي مغربل مصير كما كنقولوا حنا، صافي 600 غرام لي دو، 600 غرام دو فارين دو بلي. عندي جوج معالق كبار ديال الخميره تاع العجينه تاع الخبز، deux cuillères à soupe de la levure pour le pain, également pour le lait en poudre, جوج معالق 2 cuillères à soupe aussi du lait en poudre, de l'eau tiède, et là j'ai des grains. Bon, celui qui veut pas mettre les grains, il n'y a pas de souci, ne mettez pas. Mais moi, je trouve que c'est très bon, ça donne un bon goût dans le pain. J'ai du sésame, l'anis, là j'ai du sel, le sel au goût. Et j'ai des grains de fenouil. عندي البنات شوية ديال الجنجلان، شوية ديال حبة حلاوة وشوية ديال النافع والملحة حسب الذوق. غادي نوريكم الطريقة دابا تشوفوا، سهلة إن شاء الله بحول الله. غادي نبداو بالطحين اللي غنغربلو. Je vais tamiser la farine les filles. هنا عندي الزرع ديجا موجود البنات، مصير وكل شيء مغربل. غادي ندير الحليب اون بودغ، الخميره، بسم الله، شويه ديال الملحه، un peu de sel les filles. Et là, je vais mettre un peu des grains que je vous ai dit tout à l'heure, sésame, fenouil et des grains d'anis. Un peu de chaque. غادي نخلي هذاك المقادير يتحركوا اللي ناشفين، غادي نخليهم ils vont se mélanger. Les ingrédients secs un tout petit peu, c'est tout. وهنا غادي نبقى نزيد الماء شويه بشويه اللي دافي. Je vais rajouter l'eau tout doucement. هاد العمليه تقدروا ديروها بيديكم البنات، حنا كنا كنعجنوا شحال هادي في المغرب بيدينا. اللي ما عندوش البيترا ماشي مشكل، باليد. Vous pouvez le faire à la main les filles, celui qui a pas le pétrin, il n'y a pas de souci, faites-le à la main, faites-le à la main. شويه بشويه حتى تجمع ليا العجينه. البنات هي العجينه تجمعات ليا، غنبقى نزيد الماء شويه بشويه ونحدو كيدلك ليا العجينه وانا كنزيد في الماء شويه بشويه. Donc je rajoute de l'eau petit à petit les filles. البنات هي العجينه صافي سالات، هانتوما شوفوا كي كتكون شويه مطلوقه، حيت الزرع ما كيبغيش يكون ناشف، كيجي مدقص كما نقولوا حنا. فوالا كتجي بحال هكا البنات، شوفوا هانتوما. Voilà, vous avez vu la texture de la pâte, parce que comme je disais, le blé, il faut mettre de l'eau dans la farine de blé complet, parce que il est sec déjà, et si on met pas assez d'eau, on n'a pas un meilleur résultat.
دونك فوالا دابا غادي نخليها تخمر ليا واحد شويه البنات وغادي نرجع معكم. جو لا ليسي ريبوزي ان تو بتي بو اي جو ريفيان فيغ فو ان شاء الله. البنات ها هي العجينه خليتها غير واحد 10 دقائق ما كاملاش. هانتوما شوفوا دابا غادي ندوزو لا سويت كما نقولوا. ما تخافوش منها البنات، ديروا شويه ديال الزرع فوالا، واخا تكون كتلصق شي شويه ماشي مشكل، ما تخافوش منها. faut pas avoir peur même si elle colle un petit peu c'est pas grave. هانتوما تحاولوا تحيدوا ليها هذاك الغاز ديال الخميره لا ديغازي وديروا الطحين صافي. وغادي تقطعوا على حسب الرغبه ديالكم. انا كنبغيهم صغار، هانتوما البنات انا نديرهم صغار، وانتوما الا بغيتو ديروهم كبار ديروهم كبار. moi je vais les faire toutes petits. si vous voulez les faire grands, la taille c'est à votre choix comme vous voulez. voilà moi je préfère comme ça petit كيجيو زوينين. معليش البنات راه واخا تلصق لكم شويه في يديكم ماشي مشكل، باش كتجي خفيفه وكتجي زوينه مهويه، كتجي غزاله فاش كطيب، كيجي زوين فاش كيطيب الخبز هكا صافي. وغادي تكملوا بهذه الطريقه. هانتوما فاش كتديروا ليها طحين ما كتلصقش عادي، لا تلصقت لكم شي شويه. وغادي نكمل بهذه الطريقه هذه. انا كنسمعها كطرطق ديجا في يديا، كنخدمها وكنسمعها كطرطق هذه جاتني كبيره شويه غادي نقص منها فوالا. ما كيخطانيش هذا الخبز البنات، زعما الصراحه هو الخبازات كلهم ما كيخطاونيش، حيت ما بقيتش كنشري الخبز. انا صافي شي 6 سنين هذه ولا 7 سنين ما بقيتش كنشري الخبز من الزنقه، كنديرو بيديا، مره تاع الزراع، مره ديال كل خطره وكاش كندير كنوع. comme je disais les filles, j'achète plus le pain. ça fait 6 ou 7 ans j'achète plus le pain, donc je fais mon pain à la maison. البنات هانتوما ها هما جاوني 6 خبيزات صغار، غادي نغطيهم غير واحد 5 دقائق باش نقرصهم. donc voilà ça m'a fait 6 petits pains. donc je vais les laisser reposer 5 minutes pas plus. j'ai couvert avec un torchon et je reviens vers vous. البنات هانتوما انا رجعت معكم، خليتهم غير واحد 5 دقائق. j'ai laissé reposer 5 minutes et maintenant غنقرصهم. voilà je vais éplatir le pain. خديت واحد الطاوه اللي غادي ندير فيها شويه ديال الطحين ديال الزرع. je vais mettre un peu de farine de blé comme ça il colle pas. voilà وغنحطهم هكا. فوالا كيجي غزال هذا الخبز ديال الزرع فن زعما الصراحه صحي. انا هاد الزرع هذا كنت كنجيبو من المغرب، لو ترونسبورتور كان يجيبو ليا من المغرب، ولكن طحت عليه هنا في فرنسا وليت كنلقاه. اللي بغى يعرفني فين لقيت الزرع ماشي مشكل يقدر يخلي لي كومونتير وغادي نقول له فين كنشريه. voilà غادي نكمل هكا. comme je disais donc avant j'achetais le blé du Maroc. je le fais ramener du Maroc en fait, le transporteur il me le ramène. et j'ai trouvé un magasin ici en France pas loin de chez moi. donc si vous voulez savoir quel magasin, il n'y a pas de souci, laissez-moi vos commentaires et je vous dirai.
البنات انا قرصت الخبز، دابا غنخليه يخمر، غنغطيه وغادي نخليه يخمر ليا واحد 10 دقائق ولا ربع ساعه، لان عندي الدار سخونه داغي غادي يخمر، وغادي ندوز للطياب ان شاء الله. Voilà, donc je vais laisser le pain reposer encore 10 à 15 minutes et je passerai à la cuisson Inch'Allah. البنات الخبز خمر، ما خداش ليا بزاف ديال الوقت، واحد 10 دقائق. غناخد فرشيطه وغادي نتقبهم بحال هكا قبل ما ندخلهم للفران. عمركم ما تدخلوا للفران الخبز بحال هكا بلا ما تقبوه، لان غادي تجي القشره الفوقانيه طالعه وغتجي فيها غير القشره، ما غتجيش زوينه. Donc comme je disais les filles, vous prenez une fourchette une fois que vous laissez le pain reposer. Je l'ai laissé 10 minutes parce que j'ai la maison, j'ai le chauffage, donc ça a vite monté. Vous prenez une fourchette et vous piquez comme ça le pain. Il faut jamais rentrer le pain dans le four sans le piquer, sinon ça va gonfler et ça va faire une croûte. La première, ça va faire une croûte en fait en haut, donc ça sert à rien. Il faut, excusez-moi, il faut pas le mettre sans le piquer avec la fourchette. Voilà. هاد العمليه هذه ضروري منها البنات، obligatoire cette opération les filles. Et donc je vais le mettre au four. J'ai chauffé mon four à 250 degrés et ça va prendre 15 minutes, 15 à 20 minutes de cuisson. سخنت الفران البنات على درجه الحراره 250 دغري وغادي نديرهم يطيبوا. وهادشي اللي كاين ما كياخذش بزاف الوقت، واحد 20 دقيقه تقريبا. وراني درت 6 تاع الخبيزات، مي عندي 2 فرانات غنطيبهم في الجوج تاع الفرانات. البنات انا رجعت معكم، هيا الخبز، ها هو الخبز ديالنا طاب. الاضاءه عندي ماشي زوينه، ما خرجوش ليا محمرين في الفيديو، ولكن خرجوا حمرين زوينين طايبين. هانتوما وخصوصا فشفشين، زعما الصراحه زوينين. هانتوما غادي نقطع معكم واحد طريف وغادي شوفوا هانتوما كي كيجيو روعه، كيجيو غزالين وطالعه منهم واحد الريحه زوينه بهذيك الزراره اللي درت فيها. كنتمنى من الله هاد الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها وتخليو لي التعاليق ديالكم واللايكات وبارطاجيو مع صحاب والحباب باش تدعموني. كنشكركم بزاف. Voilà les filles, comme je disais, donc la lumière elle est pas top, mais sinon ils sont bien cuits. Regardez, ils sont dorés. J'espère que vous allez essayer cette recette. Vous me laissez vos commentaires, likez, partagez avec la famille. Voilà, regardez. Surtout, ça dégage une odeur des grains que j'ai mis. Ça sent très bon et surtout, c'est très bon comme pain. Voilà, merci beaucoup et à bientôt, Inch'Allah. Salam alaikum al-bnat.